Salam alaikum, ça fait plaisir de vous accueillir dans une nouvelle émission de Arts Mag. J'espère que la journée s'est super bien passée. Après une longue journée de travail, je suis alaikum, mais surtout Arts Mag, vous le savez, c'est la crème de la crème. Comme je vous et on a le plaisir, l'immense joie d'avoir une personne, icône de la mode. عندنا تفركيس عندنا غادي نقول لكم اخويا انا صاي ضغط ومرقت عندنا une personne que j'apprécie énormément par elle-même, qu'est-ce qu'elle représente, une super maman mais surtout une artiste hors pair. ما عندناش بزاف بحالها في المغرب, caméléon, touche à tout et tout ce qu'elle touche elle réussit. عندنا le plaisir et l'immense joie d'avoir Fatih Jamali sur Medina FM. Merci. Yaman. Fatih Habi. Merci Là, je suis content, JTND. Tu sais très bien que je t'aime en tant que personne et on a eu de bons moments. Masterchef, JTND en tant qu'artiste accompli, ça me fait plaisir. Merci d'avoir accepté l'invitation. انت انسان عزيز عليا بزاف وشحال هادي tu te rappelles فاش كنا في ماستر شيف قلتي خاصك دوزي عندي ليميسيون وي و اكزاكتومون وما جيتش بيديا خاويين جيت افيك اون شونسون ما قلتيليش علاش اصلا قلتي لي غادي نجي بروجي ايش خليتي ان ستاند باي جيتي سيربريز تبارك الله عليك مرحبا ميرسي انك عندك الكلمه وانك خليتي عنا السفر انت والكيب كامله منى الدراري كاملين ميرسي فيكم جيتوا بعدا في الوقت النيشان beaucoup d'artistes ne le font pas même التايمينغ هو التايمينغ دونك فاتي مرحبا بك جيتي كيما قلتي جيتي بيديك عامرين المورسو ديالك غلطه كبيره اللي دايره ان غران بوز ديرنييرمون تبارك الله تو الموند اون بارل ما كاينش انستغرام كتفعلو ولا فيسبوك وما تلقاش شنو واقع انترفيو ديالك لي باساج راديو لا برومو لا رياكسيون دو بوبليك beaucoup de reprises ديال لي جون لي كوفرز كي صيفطوا لي سناب ديالهم que tu repostes sur Instagram TikTok. Ouais, pas mal de choses. TikTok, ouais. Donc ça fait plaisir. Anna, je m'attendais pas à un truc pareil. Je m'attendais pas à ce que tu chantes. Je m'attendais pas à ce que tu chantes d'abord. هذه أول حاجة. Et ثاني حاجة ما تندي pas. Mais كنتي كتسمعني فاش كنا في ماستر شيف ديما كندندن ديما كنغني. مي ما صحابنيش غتزعمي هذا زعما فهمتيني. دابا درتي ان برودوي et tu l'as bien fait. Est-ce que c'était زعما واحد الرغبة depuis longtemps كنتي باغا تغني ولا هذه القضية غير جاتك هكا؟ لا سيتي من ديما من وانا صغيرة وانا عزيز عليا نغني. اول حاجه بعدا كندير فاش كنفيق كنخدم موسيقى عندي هذيك الساعه اللي كنكون في الدار ولا ساعتين وانا كنغني اي بوي سي حلم من الاحلام ديالي اللي كنحققو اليوم. Magnifique, magnifique. Moi-même, le film Jack Radim Zian, je suis étonné par le produit déjà, parce que beaucoup de gens se le lancent. Le premier projet, tu connais, il y a des défauts, il y a des machins. D'abord, techniquement, si on prend ton projet, côté musical ou le produit en image, là, il est bien ficelé. Tu es perfectionniste ou là parce que tu as une bonne équipe? C'est les deux. شوف ما يمكنش بعدا تكون بيرفكسيونيست لا ما كانش عندك اون بون ايكيب اي في نفس الوقت ملي كدير شي حاجه باغ امور كتبغي تحقق واحد الحلم اللي كان عندك من شحال هذه من عام ملي وانت صغير وملي كتكون فنان وكتشوف وكتفرج في فنانين دي انترناسيونو وكتشوف لي برودوي ديالهم وهادشي كتقول علاش لا حتى حنا تكون عندنا كاليتي باغي دونك ما كانش يمكن ندير بروجي ناقص في لا كاليتي. T'as raison. Le projet Manax Manuel, même la promo, t'as fait un lancement magnifique. Le projet, on va parler du lancement. Parce qu'un lancement pareil, ça demande beaucoup d'efforts. Donc, je pense que tu n'as pas fait les choses toute seule. Je connais d'abord pour le lancement. كان بزاف ديال الناس نشكرهم بزاف نشكر انس العراقي اول حاجه اللي هو الكاتب والملحن وصديق ووقف معايا في اللونسمون وفي كل شيء. منى البركاوي معنا اليوم اوسي كوثر اي فريمون عاونوني بزاف في اللونسمون و سيتي با فاسيل باسكو كل شيء كان في وقت قصير ودرنا مجهود كبير في وقت قصير. مجهود كبير صراحه. et le lancement a été fait flétant avec un maximum de gens جاو الناس بزاف يعني فنانين بزاف ديال الناس اللي كنشكرهم كاملين لا بريس واصدقائي الفنانين المخرجين دي بوات دو برود. C'est clair, il y a eu du beau monde. On aurait dit une remise des Oscars. Ça prouve que les gens عزيز عليهم. Beaucoup d'amis. On va pas dire que les gens sont venus côté professionnel, c'est plus par amitié.
Exactement. Ils étaient curieux de voir de me voir chanter ou de voir mon projet. Ou c'est des gens اللي كنتعرفوا بعضياتنا وشوف وحتى انا كنكون ديما في جنب اي واحد دار شي حاجه دونك هذا هو دور الفنان حنا بعضياتنا باش نقويو بعضياتنا وباش نساندوا بعضياتنا وباش نهزوا بعضياتنا. ميساج بوزيتيف. ان ارتيست اللي عندي ديريامون عزيز عليا بزاف وحمزه فيلالي الميم ديسكور انه خص لي زارتيست يتعاونوا بيناتهم. اكزاكتومون سي هذا هو الميساج يمكن اللي اهم ميساج عند الفنان هو التعاون. Je suis d'accord. Avant c'était beaucoup plus de critiques, j'étais resté mais d'abord il y a un esprit qui est quand même بخير. Oui. بخير. انت درتي un lancement original soirée Gatsby. يعني حطيتي un thème تابع الكليب ديالك justement et c'était fun. الناس جاوا ils étaient déguisés, كلشي كان لابس كانوا جايين في لو تيم وكانت سواري زوينه. سامباتيك. بقى فيها حل ما حضرتلهاش. واش تي لا درتوها بالعاني absolument مسافر انتم حطيتها. En tout cas, moi, je suis content pour toi. Je suis content pour toi. Je suis content d'avoir vu le projet, que le morceau غلطة كبيرة, morceau fun, Gatsby, très jazzy. عجبني le tempo, la mélodie, la musicalité ديالو زوينة بزاف. Je m'attendais pas à ce que tu chantes un style pareil, صراحة الله. شكون اللي عطاك هذه الفكرة؟ واش انت tu en avais envie ou là tu avais une direction artistique? Alors فاش انس بيحرك راسو ما كنقدرش نسمعوا انس صراحه. اجي حدايا انس. الوغ انس سمعني اغاني ومن ضمن الاغاني سمعت هذه الاغنيه اللي كانت في écouter plusieurs maquettes. وي d'ailleurs انا محتكره انس الاغنيه اللي كنسمعها كنقول لي ديالي si tu te sens à l'aise ouais je sens à l'aise علاش لا دونك وهاد الاغنيه جاني لو ستيل ماشي مستهلك والموضوع ما كاينش لا فاصون الموضوع ديال الاغنيه شويه قاصح فعجبني لو ستيل ديال لا شانسون جينيرال. فيت ان بتي بو الكاريزم ديالك انت هذيك لا فام دور بس تتباني واعره مي اون فيت انت اللي تعرفك. لا جوستومون كتباني واعره اللي كيعرفك وتعرفك عن قرب. بحال دابا علي بحال دخلتي قال لي والله يعمر هذا قلت له كيفاش صحابك سي لا ميم رياكسيون عند كاع الناس اللي كيتلاقاو. الناس اللي ما كيعرفوكش يشوفوا لي زيماج يقولوا بتات كو راه في شكال راه. لا انا في الصوره ولا حتى في من غير لي زيماج حتى في الحياه الحقيقيه اليوميه من بعيد كنبان قبيحه كنبان حاسه براسي كنبان. انت كنتي معلمه الدراري كلشي كيجي حافظ. نرجعوا للمرسوم مع انس جوستومون. انس شنو نقول لك انا كومبوزيتور ارونجور اكريفان بارولي شنو نقول لك؟ Parolier, compositeur. Masha'Allah. Tu composes et en même temps tu écris des paroles. J'écris les paroles, exactement. Quand tu tombes sur des maquettes, tu fais des top lines. Je fais des maquettes, je fais des top lines, je fais même la vision du clip. Ouais. C'était sa vision d'ailleurs. Directeur artistique. Voilà, exactement. On voit les deux formes, la globalité. Parce que je travaille à la base dans le secteur du cinéma ou la publicité, donc. Okay. Donc j'ai un peu les astuces pour faire des bonnes vidéos. شرفينا اخويا مرحبا بك فاتح. نحتاجك انت يا مزيان ما حد سمع الاحتقار ديالها. دونك انس شنو عندك كم ستيل ميزا بار سا باسكو جي فيو كو تا بوسي افيك با مال دو جون عندك ديفيرون ستيل منهم وقيلا اخر مره حاتم عمور. Moi j'essaie toujours de faire des chansons un peu différentes pour chaque artiste et j'aime bien نلقى un sujet différent. ما نبغيش نهضر على شي موضوع اللي ديجا محروق ولا ديجا تغنى. باغ اكزومبل لا شونسون ديال فاتي غلطه كبيره سي ان سوجي اسي سبيسيال. سي اون فام qui donne شنو نقولوا نصيحه لأون اوتر فام كتقول لها فيها اتونسيون راه داك السيد فوالا راه واخا كيبان لك بحال هكاك هذاك راه زعما تفاحه مسوسه راه كيبان لك زوين وبوغوس وظريف وهذه ولكن راه il est plein de défauts. D'accord. فوالا وكتقولها زعما راه زايد ناقص ميم زعما لا بغيتي تجيبي وديري لي زعما فوالا جو سوي افيك طون اكس ولا شي حاجه راه بالعكس جو سوي تري كونتون دو لافوار كيتي اي جو سوي تري مالوروز بور توا ديتر افيك لوي. يعني بحال كتنصحها مي اون ميم طون كتمنيك عليها. لا جوج
L'idée, pourquoi les années 20, le style Gatsby? En fait, là, le style, c'est du jazz, mais c'est du jazz moderne. On voulait un truc, on n'a pas fait dans les clips marocains. La plupart, ils vont plus vers tout ce qui est traditionnel et tout, c'est pas mauvais. Mais à un moment donné, il faut montrer aux gens un peu des trucs modernes. Il faut que les gens s'habituent à voir de jolies choses, à voir de jolis costumes, à voir de belles images, à voir de beaux castings. Donc, quand les gens, on leur montre quelque chose qui est un peu différent, au début, ça dérange, mais après, au fur et à mesure, ils vont apprendre à s'initier à ça, ils vont apprendre à aimer ces choses-là. On a parlé du casting, de l'image, de la beauté de la chose, que le travail doit être bien fait d'une façon professionnelle. Justement, le casting a été magnifique. Est-ce que c'est toi qui t'es occupé de tout ou là, une équipe avec laquelle tu bosses? Le casting, c'est lui. Mais elle devait valider, quand elle présentait là le casting, oui, elle validait au fur et à mesure. Ok. Et le réalisateur, bien sûr. Donc, casting, j'ai vu que c'était des étrangères, les Kanokena. Les danseuses. Les danseuses, ouais. Oui, mais les danseurs garçons, c'était des Marocains. Les danseuses, c'était des étrangères. Et puis, tout le casting, les figurants, le rôle principal, Mourad Sedqi, tout ça, c'est des Marocains. Ok, j'ai vu aussi qu'il y avait Asma Amrani. Oui, les guest stars, كان Mourad Sedqi, c'est un Mister Maroc هو اللي خوديه. ديروني واللي كنحييهم كاملين اسماء العمراني زينب العالمي وفريمون عجبتني لا بريزونس ديالهم وداروها باغ امور. Je sais pas, mais ça se ressent le clip. الناس فرحانين, il y a du fun. Il y avait de la bonne énergie. Il y avait de la bonne énergie. Ça ressort les images, كتشوفهم كلشي ضاحك, tout le monde fait son rôle à la perfection, فرحانين, comme s'il avait pris du kiff في ذاك التورناج. Est-ce que انت حسيتي بهذه القضيه هذه؟ Oui, exactement. شوف, c'est des amis وما يمكنش احنا ديما كيف ما قلت لك من قبل كنعاونوا بعضياتنا وكنوقفوا مع بعضياتنا ولو رول ديال مي كوبين كنت بغيت يكونوا نيت ناس كنعرفهم وقراب مني دونك فوالا جي كونتاكتي اسماء عمراني وزينب علامي وداروا معايا لو كليب اي مراد اوسي وصافي كيف ما شفتوا كانت لينيرجي زوينه. L'énergie magnifique. Je le vois quand tu vois le clip, tu le revois, on dirait un mini-film. السيناريو غادي يعني ça se tient. كاين مقدمه, كاين عرض, كاين خاتمه, كي تنقول حنا il y a une cohérence. داكشي غادي dérouler. Est-ce que ça vient de ton expérience par rapport à la pub, au cinéma ou شنو? Franchement, ça c'était le réalisateur. C'est lui qui a bâti tout le storyboard du clip. OK, ça c'est l'idée. Moi j'ai ramené l'idée, le mood du clip. Moi j'ai ramené l'esprit Gatsby et tout ça. Et après ils ont construit, voilà. Et Saïd il a construit. Comme sur l'esprit Gatsby justement, la comparaison avec Samira Saïd, c'est comme si أنا قلت وأنا ما قلت والو. لا هو كما قلتي شوف. جاوب عليه. أنا شوفي هو تكليف ولكن تكليف فهمتيني. شوف بيان سور يشرفني راه كنقولها أنا راهي. بيان سور ديفا سامية سعيد راسنا وعينينا. أنا ماشي قلت أنا ما قلتش أنا عمري ما شبهت راسي ما نقدرش نشبه راسي. أنا بيرسونيلمون جو با. انا بعدا ما كنسمعش صوتي ما كنقدرش انا ما نقدرش نحكم على راسي دو ان وما كنسمعش صوتي باش نقول من كيشبه وي فهمتك دونك سيتي المهم انا بيرسونيلمون ما جاتنيش التشابه ما جاتنيش visuellement il y a aucune comparaison parce que le clip de Samira Ben Saïd c'est l'histoire de Chicago, c'est la comédie musicale Chicago. C'est la reprise exacte de la comédie musicale Chicago avec l'histoire de le tribunal et tout ce qui va avec la comédie musicale Chicago de Catherine Zeta-Jones. Et nous, ça a été un autre univers qui est Gatsby. Peut-être que les gens, ils étaient induits en erreur parce que c'était le même style vestimentaire. Peut-être. Voilà. Même le style vestimentaire, c'est pas vraiment. Voilà. Ça n'a rien à voir. Ça n'a rien à voir. Il y avait des petits détails près, un peu l'ambiance de la lumière et tout. Mais sinon, ça n'a rien à voir. Et le style au niveau de la musique, quand on dit musicalement parlant, ou la musicalement c'est la même chose, ça n'a rien à voir. Rien à voir du tout, gars. C'est le jazz à Kak. Oui, c'est le jazz quick step. Ça n'a rien à voir avec la musique de Ralta Kvera. Voilà, exactement. دونك القضيه سمعتها بزاف وبغيت نوضحها معك باسكو سمعتها في ليزانترفيو سمعتها في لي كومونتير القضيه انا جاتني غريبه حتى انا اكثر منك جاتني غريبه بزاف انا ما قلتش ما يمكنش نقول
وعمر شي واحد ما كيهضر على راسو لا اصلا. بيان سور ما قلتيش شنو ما قلتيش غير كان لي جون في سيت كومباريزون بيتيت كيما قال لك ايزون ايتي الا كان شي واحد رايه ملي كتشوف اون بيرسون راه كل واحد كيشبهها بشي حد فيزيكمون بارلون، دونك ما يمكنش تجي تحاسب الواحد لا شبهو شي واحد بشي حد. Donc voilà, mais en tout cas, شرف ليا كاع. Voilà, exactement. Je me dis que Zema, pour une première chanson, on te compare à la plus grande diva du monde arabe. Voilà, c'est déjà quelque chose. ولكن نحيوهم هذا المنبر تبارك الله عليها pour la carrière et pour tout ce qu'elle fait ما شاء الله. فاتي جمالي عندنا مكالمه tout de suite on va la prendre. بغيت نحط هذا السؤال ولكن يلا ناخذوا المكالمه الاولى 05 35 40 11 12. الو السلام عليكم. الو وي بونسوار لاله شكون معنا؟ معك هاجر محمد. هاجر اخبارك؟ دابا الحمد لله كيف حياتنا بخير؟ الحمد لله كي دايرين الناس رحمنا بخير؟ دابا سليم الحمد لله. تفضلي فاتي جميل كتسمعك خذي راحتك. الو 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 فاتي وي كي دايره لاباس عليك؟ صافي الحمد لله، وانت لاباس عليك؟ لاباس الحمد لله. انا فرحانه بزاف درت معاك ربي يخليك، باسكو داز عليا بزاف. شرف ليا، شكرا بزاف. كنتبع المسلسلات ديالك والاغنيه ديالك ما كتحيش عندنا من الدار. ديما كنتفرج عليها كتعجبني بزاف. انا خواتاتي عرفتي مريم وغريبه كيحماقوا عليك. سلمي عليهم وبوسه كبيره ليكم، وشكرا على هذا الحب. شكرا لك بزاف، عرفتي فرحت بزاف هضرت معاك اليوم. ربي يخليك. ميرسي عزة، شكرا بزاف على المكالمه اللي وفيها البرنامج سورتو مع فاتي جماليه شاك فوا. تهلا على الناس اللي رحمنا كامل، سلمي عليهم يا تري بيانتو، سلمي على العائله. دونك فاتي بغيت نسولك انا تبارك الله بديتي اون طونك مانكان تبارك الله، يعني ميس موند عرب 2014 ميس افريك 2013 à l'âge de 16 ans tu étais déjà sur les podiums, icône de la mode تبارك الله. Une carrière très jeune où tu as suivi ton cursus scolaire en parallèle. D'abord, ta carrière d'artiste, elle est bien assise. تبارك الله يعني صراحه الله ما كاينش شي حد يقدر يقول لك tu n'as pas été bonne en tant qu'actrice. Tu es très très bonne. ما خفتيش que stratégiquement هذه القضيه le tempo le timing il est pas bien choisi non? Non, au contraire, c'est le بالعكس جات الخطوه متاخره بزاف. اوكي انا كنعتبرها تعطلت بزاف باش ننزل اول اغنيه. كان المفروض تنزل من هذه 5 سنين مينيموم. وي باسكو شي حاجه اللي كنت باغا نديرها من هذه 5 سنين قبل 5 سنين وكنت متخوفه وكنت كنتسنى لو بون مومون وسورتو الوقت الكافي باش تخدم على الاغنيه. دونك فوالا فرحانه بال. لا franchement d'abord que tu le veuilles ou non t'es une touche à tout تبارك الله وربي مسهل فيش ما كتقيسي. الحمد لله. دابا انت درتي ان morceau je pense que tu vas pas t'arrêter à un seul morceau. Non, on est effectivement احنا هاد لا سمين ميم سي كنفيقوا الصباح بكري عندنا لي راديو عندنا بزاف د الحوايج ولكن لو سوار شاك جور عندنا ستوديو كنوجدوا. عندي عده اغاني كنوجد واحد 3 ديال الاغاني اللي باقي ما خديتش القرار اش من وحده اللي غادي ننزل الثانيه. توجور افيك انس. وي احتقار. Ok, même style différent. différent ما يمكنش C'est bien ça. وي شوف حتى في التمثيل لي رول ديالي ما كنبغيش نعاود لا ميم شوز. با روتين. وي لي سوجي حتى هما المواضيع ديال الاغاني اللي كنخدموا عليهم مواضيع مختلفه. اي بي حتى لا فيزيون اللي بغيت في الكليبات جايين مختلفه تماما وصافي. دابا فاتي جمالي tu es une personne très perfectionniste, je te connais et t'adores la mode fashionista فهمتيني tu te soignes تبارك الله l'image ديالك زوينه بزاف. Beaucoup d'artistes ما عندهمش le charisme et la prestance plus le corps ديالك et la féminité ديالك mais ils ont une belle voix كما تيقولوا et tout donc ils ont un talent. انت دابا عندك الباكاجين كامل et tu penses bosser encore plus sur ta voix ou là est-ce que tu en es satisfaite? Ma voix انا خديت ان كوتش من قبل اللي كنت كنخدم معها. مانيفيك. وي بور لا شانسون غير ماشي جيت وهزيت الميكرو بديت كنغني. Et d'ailleurs ça s'entend sur le morceau. Et d'ailleurs juste pour expliquer aux gens que le morceau ما فيهش العرب ما فيهش غنى ما فيهش طرب ما فيهش طلعات ونزلات. C'est des notes simples, nettes
الى عاجبك خديه ديه ربحي به ميم با ما فيهاش غنى. حتى الناس اللي بغيو يكريتيكيو مثلا الصوت واللي كيكريتيكيو الصوت ما كيبانش ليا انا حيت الكريتيك ماشي في محله حيت الاغنيه ما فيهاش غنى ماشي اغنيه طربيه ما فيهاش مقامات ما فيهاش عرب ما يمكنش نكريتيكي ولا فوا كانت هي غير هضره ماشي غنى دونك باوي سي تكنيك حيت اليوم اللي غادي نجي نهضر في شي حاجه خاصني نكون كنفهم فيها عاد نهضر فيها الا ما كنتش كنفهم فيها عجبتني ما عجبتنيش هذاك رايي الخاص ولكن ما يمكنش نهضر في شي حاجه مثلا غادي تجي تسولني على السياسه غادي نقول لك سمح لي راه ما كنعرفش تسولني اي حاجه تسولني سميتو وزير ما كنعرفوش حيت ما كنفهمش السياسه وما باغاش نفهم فيها مي كتجيني بيزار شي واحد اللي كيهضر على الصوت وعلى الغنى وعندك الصوت وما عندكش الصوت كو الاغنيه كلها ما فيهاش غنى ما فيهاش مقامات ما فيهاش عرب ما فيهاش هادشي كامل سي دي نوت سامبل ما فيهمش كاع الغنى. En tout cas j'attends tes réponses parce que tu expliques parfaitement la chose. En même temps donc les critiques il ما كانوش ça aurait été malsain. Exactement. En même temps. C'est une motivation. Les critiques يمكن les critiques كيكونوا من حب الناس اللي كيبغيوك وكيبغيو يشوفوك في هذاك الشيء اللي مصورينك في خيالهم ولا اللي باغيين يشوفوك فيه وهذه شي حاجه زوينه ماشي شي حاجه خايبه. بصح على الواحد اللي كيجي كيكريتيكي ولا كيقول لك علاش اجدك تغني ولا هذا راه ماشي شي حاجه خايبه شي حاجه زوينه بالعكس راه باغي لك الخير مثلا حيت هو ليماج الصوره اللي مصورها عنده في باله فاتي خاصها تبقى ممثله ولكن اللي كنبغي نشرح للناس سي كو فاتي بحالها بحالكم حتى هي عندها احلام يمكن انت كتفيق الصباح دخلتي لخدمتك ما بقاش عاجبك خدمتك تناقرتي مع المدير ولا كتقول علاش خاصني نبدل ولا خاصني افونسي في حياتي نبدل هذا البوست ديالي نبدل المجال ديالي ما كاينش عيب ولكن ملي كيكون الانسان مشهور ملي كيكون فنان وكنشوفوه دار شي حاجه اخرى ديما كنلوموه وكنقولوا لا خاصو يبقى يدير هذه لا ما يمكنش ترغم شي حد حيت اي انسان كيسمعني دابا يكون في خدمته ولا ما كانش مرتاح فيها ولا كان با فورسيمون ما يكونش مرتاح غير لا بغى افونسي عنده احلام عنده طموح عنده شي حاجه باغي يوصل ليها ما يمكنش ما يحققهاش دونك حتى حنا بحالنا بحال كاع الناس عندنا احلام وعندنا اهداف في هذه الحياه وباغيين نوصلوا ليها كاول بروجي بيان سور درت مجهودي وارتستيكمون بارلون لو بروجي اي بيان اي والناس اذواق وكنحترم الاذواق ديال الناس مي حتى انا انسانه كنكافح وكنجد وكنجتهد باش نحقق هذاك الشيء اللي بغيت وصافي بحالي بحال كاع الناس. En tout cas كنجبد منك لي ريبونس الناس. Ouais. Magnifique. Je suis trop logique. Non, écoute, c'est magnifique, tu as bien expliqué اي واحد عنده حلم واحد عنده طموح وليفولوسيون fait partie de la nature humaine كل واحد تيبغي يتطور قدام. انس انا عارفك فيو لي بروجي اللي خدمتي كتخدم مع ناس اللي انت كتثق فيهم واللي كتشوف فيهم بوتونسيال. Est-ce que c'est la même chose par rapport à Fatih? Bien sûr. C'est la première impression que j'ai eue. Awalan Fatih, c'est une personne qui va jusqu'au bout de la chose ou que tu chauffes les petits détails de le projet. Tu vois qu'il y a des artistes que tu connais, mais tu dis mais que j'ai le studio, que l'arrangement, tu dis Brigitte, le cadre chez ça là, ça fait. Là, il y a que tu dors, le cadre qui trouve les instruments, le cadre qui trouve le choral, le cadre elle a supervisé le projet, من أصغر détail, tel akbar détail. Même le stylisme, les accessoires, c'était pas, on avait une styliste sur place, on avait des trucs, mais elle supervisait tout. Au niveau de la musique, au niveau du clip, et au niveau de la promo, et au niveau de l'événement, et au niveau de tout. Et c'est bien de travailler avec un artiste qui est impliqué comme ça. Et le fait d'être impliqué كتشوف الكليب في 4 دقائق ولكن هذيك 4 دقائق فيها مجهود كبير وكيف ما قلنا قبيله اون ايتي با سور لونتين مي كان معنا 60 ديال الفيغوراسيون لي تكنيسيان 45 طاقم كبير ومجهود كبير والماتيريال اوسي حتى الناس اللي خدموا معنا كان ماشي غير درت فيديو كليب راه كنخمم في ماكلتهم في شرابهم هذا فرحتهم قبل من اي حاجه اهم حاجه حنا ممثلين مثلا كنمثلوا كنساليو كنتسناو شحال من شهر وبقى غادي جاي باش تاخذ الكاشي ديالك انا خدمنا الناس خداو سوغ لو شون فلوسهم وناشطين وكل شيء مزيان Ça c'est une bonne chose. Parce que la prochaine fois le
بروشان بروجي غير تشوفي فيهم يجيو كيجريو عارفين نصرف نقي حيت حنا كنخدموا مع لي برودو تو سي كومون سا سباس ماشي شي حاجه سهله حيت كتضرب تماره شهور وهذا الشيء وكتبقى غادي جاي باش تسنى فلوس كيتو كو او موان جيتي زعما كريديبل في كل شيء وهذا هو المهم. Parti, c'est tout à ton honneur et je suis content pour toi صراحة. Merci. Et tout de suite c'est la séquence découverte. Découverte avec Othman Benhammi. Découverte كما كتعرفوا كل مرة كنجيبوا ان جون ولا اون جون تعطيوها ان اسباس بور سيكسبريمي نو مونطري ان بتي بو الموهبة ديالها. اليوم عندنا اون جون نهال عروب 18 ans في لافاك. نهال سافا؟ صافا كلشي بخير؟ كلشي لاباس. نو ستريس؟ شويه شويه. شوفي فاتي جماعي كتسمع لك انس كيشوف فيك والمغرب كامل كيسمع لك وصافي الدنيا يعني ما كاين واقع والو ما واقع والو. دونك شوفي جلسه بحال خوتك ورينا اش تعرفي ديري ريلاكس تنفسي مزيان وعطي احسن ما عندك. تو سويت نهال عروب سور مدينه اف ام. خليكم معنا ما تمشيو ليه مايسترو. البنت الشلبية عيونها لوزية بحبك من قلبي يا قلبي انتي عينيا بحبك من قلبي يا قلبي انتي عينيا. البنت الشلبية عيونها لوزية بحبك من قلبي يا قلبي انتي عينيا خلي شويه على ستريس. نهال مانيفيك. فين مخبى هادشي كامل في ذاك لو بوتي كور؟ تبارك الله عليك نهال تبارك الله عليك. شحال الوقت كنت كتغني؟ صراحه مش شحال هذه ملي كنت باقا صغيره بحق ما فهمتي غير موهبه وصافي ما كنخدمش على راسي بزاف باش كويت تبارك الله عليك نهال سي مانيفيك. فاتي كيبان لك في نهال؟ غزاله ما شاء الله. ان تري تري بيل فوا كملي خدمي على راسك. سنسيبل عندها احساس زوين. تبارك عليك نهال ميرسي انفينيمون انك حضرتي معنا. شكرا خي عزيز اوفا محمد عزيز العبوبه تقول لك انا قاعد ضغط. ميرسي تبارك انا كنت اكثر من نهال كنت كنحشم اكثر من نهال. شتي كنت واخا والله واخا مازال هي راه جاوبات انا نقدر نجاوب في خاطري مي وي والله مي وملي دخلت لهذا المجال كنت كنقول كيفاش نقدر نهضر كيفاش نسولني شي حد كيفاش نرجع على الكاميرا وسي ان ترافاي الواحد خاصو يزعم وصافي حتى حاجه ما صعيبه. ايوا هالنويطه عندك دابا خصك انت تاخذي القرار. تبارك الله عليك. ميرسي نهال ميرسي على الحضور ديالك. سي بليز في خدمه اخرى. ميرسي بوكو. برافو.
On est avec Fatih Jamali, on est dans la joie, la bonne humeur. Le studio Amr les jeunes, de la bonne musique, de la bonne guitare. 05 35 40 11 12. Fatih Jatna, Jadid Dialha, Ghalta Kbira, morceau qui a fait 4 186 000 vues en 6 jours. Ou Mazal, رقم غادي تصاعدي ان شاء الله. هذه البدايه. البدايه صراحه الله. Il y a d'autres projets جايين, d'autres surprises. الاكتين فين وصلتي دابا؟ شنو واقع كاين دي بروجي؟ الوغ وي غدا ان شاء الله كاين لونسمون ديال 30 مليون لافون بروميير ديال 30 مليون ان شاء الله. يلا بلاش 30 مليون يلا تحضر معنا لافون بروميير باش تعرف شنو هو البلان ديال 30 مليون. غدا ان شاء الله نكون في الرباط نتاع الكازا ونهبط عليك. سيغمون كازا ياك؟ Oui. Fin, Casa, في ميكاراما. يا سلام. Ouais. Et vous attendez à avoir beaucoup de monde? Oui, Inch'Allah. غدا l'avant-première واللونسمون ديال الفيلم في لي سال غادي يكون في الاول ديال الشهر. شنو كاين في الكاستينغ؟ كاين ياسار دريسو مهدي وي ابتسام تيسكت كريم غيت رفيق بوبكر وي. Ah, c'est magnifique. Oui. Ah ouais. Les inqualifiables. Vraiment, ouais. داكشي بزاف نجمعوا غير هما. الفيلم واعر نتسناوه. سميتو سبيطار 36 هذا هو. En tout cas, impatient de voir le film parce que je sais l'affiche et tout, ça me paraît des photos ديالكم partagées, bon plus ce qu'ils partagent. Donc سوقتوني ان شاء الله. Est-ce que tu as de nouveaux projets ان شاء الله pour tout ce qui est عندي جوج ديال الافلام السينما اللي حتى هي غادي تنزل ان شاء الله. ما عرفتش لي دات اكزاكت باقي ما عرفتش مي عندي التائهون صورناهم وي ديجا فيلمي اللي هو التائهون مع سعيد خلاف و لي بورجوا مع ديمنا بونعيلات. Ok, Dimna, magnifique. J'étais que dans une tenue de guerrière ou que là. Oui, راسك تخليه. Ça c'est autre chose. Dans une story, c'est حاجة. Xena la guerrière, مع Fatih la guerrière. Xena la guerrière وتحتها خايبة. المهم كاين شي بلان. كاين. هز السيف وكذا. المهم. من بعد نقول لك. واش واقع. On revient un petit peu à la musique. Donc clip. واعر بروجي واعر نو دو في حاضر. هذا من ذوقك؟ لا ما عندي ما نقول. واللي بغى يقول راه يكذب على راسو. البرودوي اللي لا فهمتيني. ابري كي كريتيك با سا ريست ils sont libres. ما عندي ما نقول. انا je dis que le produit il est là, ça a été bien fait dans les normes de façon professionnelle. ما عندي ما نقول. le mastering نسول انا فين دار الماسترينغ. وي اكزاكتومون انا مشيت على سبلها درت الماسترينغ انا مشيت درت الماسترينغ افيكتيف با وي سالي التورناج صورنا لو 23 و لو 24 و لو 26 مشيت للندر وتما فين درت الماسترينغ و فوالا. Donc le mastering a été fait à Londres. Rien que la session, ماشي لا envoyé. ماشي نورمالمون كان صيفطو باغ ايميل مي انا مشيت حضرت لا سيسيون وقفت معاه وهذه عجبتني وزيد في هذه ونقص في هذه وقاد هذه دونك حضرت بايديا و اي سي با فاسيل. شوف باش تكون انت ماشي في المجال ديال الغناء من شحال وتوقف على دي بتي ديتاي بحال هكا و تشامبوز الراي ديالك وهذا الشيء راه ماشي شي حاجه سهله. اسبق الله عليك pour suivre le morceau jusqu'à là-bas et assister à la session. Il faut beaucoup de patience parce que ça prend du temps. Beaucoup de patience وجهد كبير ويمكن قلت لك هادشي كيبان احنا مازال 4 دقائق وحنا مازال كنهضروا في غاديين في تضييع الفلوس وكذا والفواياج كنهضروا في داكشي الخاوي وكنخليو ليسونسيال كنخليو لي كونتوني وكنخليو الحوايج المهمه اللي خاصنا نهضروا فيهم ما كنهضروش فيهم. مجهود جبار ما عندي ما نسالك صراحه باسكو سي با فاسيل كما قال لك انس. اي اونكور باش تكون بنت باش تكون مراه وفي هذا المجال وتخدم بوحدك ودير وتنوض وطيح وبوحدك وما عندكش ماناجر اللي غادي انت جالس في الدار وهو كيقاد لك كل شيء. كندير كل شيء بوحدي دونك ماشي شي حاجه سهله بالمره. ماشي شي حاجه سهله. انت ارتيست وكتعرف لما كانش عندك ماناجر اللي يقاد لك كل شيء ويصايب لك ماشي شي حاجه اللي تقدر يديرها الواحد بوحده. ماناجر سي il faut déjà en trouver déjà. Oui, exactement. Un vrai un bon. فهمتي c'est un autre sujet. عندي une question, c'est par rapport à ton fils Hamza Allah يخليك صباح الله. On a vu qu'il avait passé un petit message surprise dans une radio. هادو اللي داروا لي. j'ai trouvé ça beau انا تصدمت. شوف انا كانت كتهضر لي حسب لي كتهضر لي على شي حاجه غادي تقول لي شي اكزامبل ولا هذا. ما كنتش كنتسنى نسمع صوت ولدي. سورتو هو كيحشم انت كتعرفو كيحشم بزاف ما كيقدرش ما كيهضرش. وملي قالوا ليه سجل نوت فوكال تا مامون ما قدرش بزاف باش دارها.
دونك هو كيفاش كيشوف فيك دابا يعني il est trop fier de moi il me suffit ملي chaque jour qui taguiné في les stories ديالو كيحط la chanson ديالي et tellement il est fier de moi كان معنا في التورناج في هذوك لي 2 جور كيبقى معنا حتى 4 الصباح وكيخدم وكيبان لك كيمشي يتسخر ويهز هذه فريمون الحمد لله هذاك هو الربح هذيك احسن حاجه هذيك احسن حاجه تشوفوا وليداتك كرخشوا بالدموع هكا يا سي مامون وي هي هذيك امبيكابل دونك شوي كونتون بور توا والله العظيم بالله انس à part ce style musical, est-ce que tu fais autre chose, mis à part composer, écrire, est-ce que tu travailles sur un autre projet, soit cinéma, Anas? C'est un très grand artiste, Anas, vas-y. Personnellement, ce que je fais à côté. Ouais, justement. Je travaille dans le casting, je fais de la production aussi, je fais de la production de publicité pour le web. J'ai beaucoup de casquettes. Je fais de l'événementiel avec mon ami Mouna de temps en temps. Là, t'as un touche à tout. Voilà. Ouais. Quand j'aime bien quelque chose, la routine. Voilà. Et j'aime pas le bureau, les horaires de bureau. Il est trop créatif. Il a plein d'idées. Chaque jour كيهضر لي على شي حاجة جديدة, concept جديد ديال soit كيحط vraiment un concept ديال برنامج, concept ديال vraiment il a plein d'idées اللي ماشي شي واحد غير جالس وهذا كتكون عنده l'idée كيجلس في 5-10 minutes كتلقاها قادها لك صايبها حطها وخلاها. Malheureusement, le temps qui nous est imparti touche à sa fin. Il reste quoi? Il reste. أنا بدأ ما سخيت. والله خذي راحتك نجلسوا. ما سخيتش في الناس ديال مكناس. ولا مازال غادي نجلسوك معنا ما سخيتش. راخين تتصدق البرد مكناس كاع. مرحبا. En tout cas, je te laisse le mot de la fin, une dédicace pour les fans, les prochains rendez-vous. خذي راحتك. توماس إديسون. الناس قالوا لي توماس إديسون. الله يحفظ الناس. أما شوف. شكرا على المعلومة. شكرا الناس ديال انستغرام ديالي. الحظية. Ouais. En tout cas, avec si la حاجة واحدة الناس كيبغيوك. T'as des fans qui te sont fidèles ou صالين الله يديكم فضلوا. خذي راحتك. Dédicace, mot de la fin et puis les projets à venir خذي راحتك. Alors فرحانة بزاف اليوم حيت معك في ليميسيون ديالك وليميسيون غزالة. والله فريمون في المستوى وفرحانه بتواجدي في مكناس اللي مغار فين كنجي لهاد المدينه الغزاله. اي بوي كنقول الجديد ديالي اللي هو 30 مليون الفيلم اللي غادي ينزل قاعات السينما دابا ان شاء الله غدا وي لافون بروميير و ابارتيغ من الاول ديال فيفري غادي يبدا لو 5 فيفري وغلطه كبيره كنقول للناس سمعوا غلطه كبيره. Partagez à moi. Partagez. Là, t'inquiète, si ça passe en boucle, partagez à moi. En tout cas, merci d'être venu, Fatih. Ça fait plaisir. Merci à Mouna, merci à Anas, merci à Rio. Rio de Janeiro. Merci Hamza, كاع اللي حاضر معنا. شوف عندي بزاف العزاله اليوم ما فيش كيجيو بزاف. سبحان الله العظيم ما شنو قارني وانا فاهم. هذا ما بغاش يتقلع راه شويه جا ما بغاش allez la régie technique Khay Hamza tout ce qui est vidéo audiovisuel et puis Medina FM pour l'opportunité. Vous avez envie d'un artiste, un message www.medinafm.m vers l'impossible باش نجيب لكم l'artiste ديالكم. Restez fidèles, Allah fi walidin et à la semaine prochaine.